Je vais aller faire le PCR. PCR, PCR, PCR. Je passe ça. Bonjour, j'ai rendez-vous à 10h. Ça passe? Ah, elle est très bien. Votre nom? Chirad. C. Pardon. Fait le vaccin. Adèle? Ouais, Adèle. Ouais. D'accord. Le deuxième, je l'ai fait le 18. D'accord, bravo. Votre date de naissance? Premier 10-75. Allez, je Ah, vais elle est très filmer bien, ça ok. ici. Je peux filmer, hein? Pas de soucis. C'est cool. C'est des Ok. codes pour aller sur Internet pour les Ah résultats. oui, c'est justement parce que là, je vais prendre le train pour je prends l'avion à Paris. Et il D'accord. me faut le PCR. Eh oui. Vous en avez déjà fait? Antigénique, oui. D'accord, ok, c'est un peu le même principe. Voilà. Alors du coup, je vous laisse mettre le masque juste en dessous du nez, voilà, collez bien la tête contre le mur. Regardez ici en face et soufflez bien par la bouche, hein, le coton. Je vais juste tourner un peu le téléphone pour pas Ah. qu'on voit ma tête au milieu. D'accord. Allez, c'est parti. Soufflez bien. Et la deuxième. C'est la deuxième. Ah, super. Hop, voilà, c'est tout bon. Vous êtes agressif. Oh. L'antigénique, ça n'a rien à voir avec... Non, mais je sais C'est un peu. On va un petit peu plus loin là. pas. Et c'est bon là. C'est tout bon, Allez, ouais. très bien, merci. Bonne chance. Oh, merci. Oh, bonjour monsieur, au revoir. Ouais, Ouf. Je m'attends. Hein? Saint-Étienne, hein? D'accord. Voilà. Et puis on va aller. Petite carte dans mon cercle. Allez, c'est bon. Et c'est où ça? Petit rouge, je comprends rien. On se calme. On va suivre quoi? En fait, le F. F23. Ah, j'ai F23. F23. Oh mon Dieu. Belle.
والله بيل اف 23 ما شاء الله ما شاء الله ما شاء الله جاي ان شاء الله يا ربي ان شاء الله
الايام يلحق ليك بالتمام، هو في قلب وفرحان وانتي يزي بلا تخمام، راهي خلصتي الايام يرجع ليك بالتمام، هو في قلب وفرحان وانتي يزي بلا تخمام، يا قاصد روح لي للدار تلحق في ليلة ونهار، عندو ما يديله الاخبار صبرها عيش اللي صار. جازوك المنام غاضوها كلام العليان، ما بقى لا خو لا جيران وممول اللي تخمم عليه، يا مو جازوك المنام غاضوها كلام العليان، ما بقى لا خو لا جيران وممول اللي تخمم عليه، يا قاصد روح لي للدار تلحق في ليلة ونهار، عندو ما يديله الاخبار صبرها عيش اللي صار. خويا وربي يجعله فرح دايم ان شاء الله واللي يسمع يقول امين. بلا بلا كلام كلام
سلام اللي حبني يسقس علينا باي باي سلام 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 يا بلا بلا وكلام هادو ما شفوش علينا بلا بلا وكلام كلام عشرة الليل ونهار صعيبة من فرق الحبيب راه مطول الغيبة وبين وبين التوبة والموهبة صهري مسجون ما زلناش كبار حنايا تاني شفنا الغدار ومغويناش الفاني يقدر الرحمن يا في تواني صهري مسجون بعدك مرسول يا ورشاني ودي الخبر وسلم على الإنساني راني مدرار والعشق أخواني صهري مسجون يا باي باي سلام لي حبني يسقس علينا باي باي سلام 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 يا بلا بلا وكلام هادو ما شفوش علينا بلا بلا وكلام باي باي سلام اللي حبني يسقس علينا باي باي سلام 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 يا بلا بلا وكلام هادو ما شفوش علينا بلا بلا وكلام كلام ونطح ونوض ما نخسر ونراضي ونعيش راجل معدودة يا ماتي صهري مسجون صهري مسجون وانا ينكم بعضي ونطح ونوض ما نخسر ونراضي ونعيش راجل معدودة يا ماتي صهري مسجون صهري مسجون الله يطلق صراعه المرحوم اللي فاق وراحوا واللي قعدوا جيبوا الصباح صهري مسجون يا باي باي سلام اللي حبني يسقس علينا باي باي سلام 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 يا بلا بلا وكلام هادو ما شفوش علينا بلا بلا وكلام باي باي سلام اللي حبني يسقس علينا باي باي سلام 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 يا بلا بلا وكلام هادو ما شفوش علينا بلا بلا وكلام كلام كلام باي باي سلام
يتفرجوا فينا. Juste tourner la tête, le, ton cœur et mon cœur scellé, le.
Agadji maman khalé. Yeah.
نهضروا لا فيغيتي ومن بنتي الحلاتو صوتينا بعدك حلوي وصرتي احلى شو هالصوت في ما في احلى عايش الجو قلبي يشوفك يا مستر هذا واحد الشير قولي لي كيفك انت بعدك انت وما بتتغير تذكر عدروب ونجحنا الغرام ليش بعدنا وكيف قدرنا ننسى هاك الأحلام يا ليل بعد ونظرنا ها؟ كيف أنا؟ مش بيك مرحبا بقى أنا مرقيت Et voilà.